جلو پسر جان، چه به جلو، چه به جلو. فروشی بوسو داری. به، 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 به. تازه بخود این غلط چی باوری داری؟ به، به. انا گیدی کلشور. به، به، به. حالا به تکه خیشی برنج ببینیم. اما یک هفته دیگه. یک هفته دیگه اما انشالله همی برنج بمینیمی. حالا برنج هاشمی. چند تا مرغانه بزه خاله؟ دو تا. دو تا مرغانه بزه. خدایی چی باران برنجی بوسو داره. شما درد نکنه. شما درد نکنه. خیلی عالی. دست درد نکنه. همه شما بگفتی خاله نتنه کلس بوزه. بیده خاله کلس چی پلای بوخته. باقلا خورش با کلی، سیخوشی 7 ساله. باقلای کوی بیشیدی شما؟ اده کجا باغ داریمی؟ اویه بیشه. خیلی عالی. سلامت باشی. بفرمایید، نوش جان شما. ماشاءالله، ماشاءالله.